أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال مولانا وسيدنا أمير المؤمنين عليه الصلاة والسلام: ألا إن هذا اليوم يوم جعله الله لكم عيدا وجعلكم له أهلا. صدق مولانا أمير المؤمنين عليه الصلاة والسلام. ینتن مؤمنین مؤمنات برادران خواهران عزیز گنگمی خدمتانو عرض سلام و ادب بد. السلام علیکم و رحمت الله. و دیرین دی فرد مچن عید سعید فطر مناسبتی که ینتن گنگ ملا تبریک و هدیه تهنیت عرض بد. الحمدلله خدای تبارک و تعالی لنگتن گنگ مشکر بد कि नफ्स अम्माराना शैतान के यरंग नंगा ट्रक से पीरूसों से कुरी फ्याक पुज खिंतंग रोजा दुग दिफ्रद मोचन अलजी इज्जत न एहतराम जुगजर बना दी दस्तूर पे के अमल बायत पिंगता तौफीक सों से दी कुल्ला पे दी री यरंग नंगा सक बसिक बाला इन मयत पी गेन पे का و آخری قله که یران نگه تون باید بی طول باید بی خدا از توفیق شزده. بس الحمدلله رب العالمین دونگه تنگه چون نعمت چگین و تنگه چک چگه تبریک زر باید بی لحظه این و تنگه مبارک تنگه باید بی وقت این دی فرد موچن جگ پی یران نگلتد نکتو روایات انو مختلف این باید بی خصوصیات نا صفت نگه فضیلت یون بچاسون سید یا زر خصوصیت نا ویجگی که تنگتا یون مچاسون سید. اولی که دی جگ پی خصوصیت چیچنگتا چین جوزر بنا تمام مسلمان شیعمت سنیمت گنگ می فرست دی جگ پو فطری دی جگ پو زسنا عید این و تدکن ارگمی جگ این یران نگا اگر چنگتا شیعی نظر یعنوک حتی عید فطر بسنگ چچا این مایود بی و با عظمتنا شرافت این مایود پی جگ چک بنام عید سعید غدیر یود که دونه چوز عید چک چنگ سنگمت ولكن تمام مسلمان کن گنگ می بارنگتد نکتو چچا این مایود پی عید نیز چک پو عید قربان این و چک پو عید سعید فطر این درینگی دی جگ پو تمام مسلمان گنگ می فرز عید چایود پی جگ این عید فطر عید مسلمین این ولذا یرنگ نگا دینا قنوت نماز عید فطر انو تزرچه این باقی روایات کنن یرنگ نگا یون بچاسون سید کہ خدایا اللهم انی اسألك بحق هذا اليوم الذي جعلته للمسلمين عيدا. خدایا دی جگ پو دی فرد موچن جگ پو نڑے سے نزگق سے واسطہ کھورے چلت کہ دی جگ پو یرس تمام مسلمان گنگ می فرض عید بس قرار تانسان زرے یہ دی طرفے کے یران ناز خدای کے نچل چاہید. مولا علی علیہ السلام فیق پوز کسلمز الا ان هذا اليوم يوم کنتا آگاہ دک توجہ دک دری دی جگ پو جگ چگین جعله الله لكم عیدا. خدا یرسنگ مزاد بس کنتی مینگنا عید بس قرار تانس و کنتن دی عید پی مینگنا و دی جگ پی مینگنا شائستنا بیرمو بس قرار تانزره. دو این خصوصیت چگ دی جگ پی و اینی سرسی ینگ سسا خصوصیت چگ درینگی دی جگ پی انوک خدای سنگ مزاد پوز کری بندگان خاز روزاد کن و عبادت نه بندگی بکن کن لا جائزه نزده تنگ موید پی جقین درینگی دی جق پو یوم الجوائز و یوم الجائزه زر من تخصون سید یعنی خدا از انعام تنگ موید پی خدا از ده تنگ موید پی درینگی دی جق پو تنگ جق چگین. جابری فیق پوز پیغمبری فیق پیگنه که سلم ولد نقل بینچیک پیغمبری فیق پوز که سلمز اذا کان اول یوم من شوال ماه رمضان گنگ سے شوال اولی جق پتون منا نادا منادین نداتن کھنچگس نداتن چاین یا ایوها المؤمنون لے مؤمن مسون اغدو الى جوائزکم درینگی دی جق پیانو کھنتن کھنتی جائزہ کن لن ما کھنتی انعام کن لن ممین کھنتن شخمو بس سونشک کسل مزل جابر خدا یرسنگ مزاد پی جائزہ نا انعام کن دی پادشاہ کنستان موت پی دا انعام پچوسمین دیان فرق یود
خدای تبارک و تعالی شتانوگ نا مؤمنین کن جائزه لن مچایت پی و خدای شتانوگ نا جائزه لن میت پی جگ چگین. خب دی جگ پی جائزه و چین دی جگ پی نو خدای ارسان پس انعام پاتا چی تا چین. مولا علی علیہ السلام فیق پس روایت چنکا سال مولد کم ترین چیز پو من سق بس پائن ترین نا من یوغا ان کھنی جائزہ پداو ان کی خدا ارسان مزاد پس کسل ملچا ان لبندگان کن ہاں روزہ دکھن بسانا بمون گنگنی فرز ان ینادیہم ملکن فی آخر یوم من شہر رمضان یک فرشتہ چیز ندا تنچا ان فریاد تنچا ان دی ماہ رمضان آخری جگ پینوک ابشروا عباد اللہ لبندگان خدا کن بشارت نرگس کد دکشگن تنگا غفر لکم ما قد سلف من ذنوبکم خدا از کنترگل بی تمام گناہ کن گنگ ما بخشش بسید. جائزه چچک داو این خدای مغفرت پو خدای بخشش پو یران نہیں کے شامل حال چھایت پو و دیو بسنگتنگ چھسائن موت پی جائزه نزدیک چین جوزر بنا عزیزان کن لیکن چھسائن موت پی زدیک داو این کہ خدا ارسنگ مزاد پس روایتا یوسیود فرشتگان کن شاهد للن اللہ لے فرشتگان کن کنتان شاهد دک کنتان گواہ دک از کنتان شاهد للند قد جعلت ثوابهم عن صيامهم وقيامهم دی بندگان کن دی فرد مچنزین و گروزا دکسن و فیق بینچی عبادت بسن کنی ثواب ناز دیو نس قرار تنگ چی رضایا و مغفرتی نی مغفرت نبخشش پو و نگا خدای رضایت نرن لکس پو کنی ثواب بسن نس قرار تنگ. اللہ اکبر. دیو بسن تا جائزه چیون چاہین عزیزان کن ورضوان من اللہ اکبر یران قرآن انویود خدا ارسان مزاد پہ رضایت نرن لکس کری کھران شامل حال چھنکے تو تمام بہشت نعمت کن گنگ مبسان دی چھو این درین یران نگا توجہ دک الحمدللہ خدا ارسان مزاد پہ کن انشاءاللہ مغفرت پہ یران نغزلن چاہین و کھری رضایت نرن لکس پو بے عنوان جائزہ و انعام لن مچھا چینل زین روزہ دک سے خدا اطاعت تمین بس یقین دک کہ یران نگی گناہ کن بخشش سونسد و خدا ارسان مزاد پہ رضایت نرن لکس پہ شامل سونسد ضربو انشاءاللہ. ولیکن یران نگا توجہی دیو ضرورت یود کہ بس نتا روایت انو یود زمان چی یوم دمز آخر لا کہ عبادت بایود پو خلاصہ چچین ماہ مبارک رمضان انو قرآن زرچائین قرآن کیوں سے تخشاونی کے نفحب چائین ماہ مبارک رمضان انو پھیک بچائین ماہ مبارک رمضان انوگ اللہ اللہ زرچائین ولیکن چک ماہ رمضان رغلبا نگمبو کلا قرآن تخشی کے سسب چھک پا پھانچائین جیا قرآن کے سسب چھک سے سسب پس پروگ سے جاکشک زرگ زربوت پیران نگا توفیق چچمین دیو میچار وشائین. عزیزان کن ماہ مبارک رمضان رغل نسانا دیانا حالت معنوی چک خدا ارسان مزاد پنا ارتباط چھایت پنا تا شزد سوان دو یران از حفظ باید پی کوشش باروشائین. مولا علی علیہ السلام اس کا سلمز لبندگان خدا کن خدا از کنتر قلب گناہ کن بخشش بسید دین شک مسون لیکن فانظرو کیف تکونو کنتر تشک چی بسی کنتن تکونون فیما تستعنفون لیکن آینده یون موت پیانو کنتس چی بیندو گران رسول تشک ادو کنتس یون موت پی نمزانن و گران کنترول باید پی رنگ حفظ باید پی دی کنتس کوشش بشک زره نتنگ عمل لغا کھونچاو بسن دی عمل پسترون موت پو سختی این زره ده حالت چنگ تنگ لغا کھونچا سو بسن دسترون موت پو سختی این لذا انشاءاللہ یران نغز دی حالت پو کنگ تنگ خدا از نصیب سون سے توفیق سوان کوشش بچا انشاءاللہ ہمیشہ باقی یون موت پی جغنا زاونانو یران نغز سترون موت پی و درینگی دی فرد موچن جغ توس کنانو خدا یرسان مزاد پی کنه دیون تیس چل برگوشاین. خب یون اتنگا درینگی دی جغ پانوک اعمال کتویود عمل کنانوک نا چیچنگ اتنگ مفاتین التوزی انتیز فیغر یابنا موتوی فیغی یا ایتی فیغر یابنا تکبیرات کتویود دعا کتو دون مفاتینوک تلاوت بچا موتوک طلوع فجر سون سے اجوکس پہ کنا ایتی بار پینو غسل تنگ موت پو اتنگا سنتنا مستحب
وإيتي فياق بسان دولا خرماتي كا يا شيريني yang شيريني چيكا ودون تربات إمام حسين ينتك ينبشت سيدي زريك إفتار بايد باو دون تا مستحب و جبيري سيكا نتانا سوماين مويد بي گنچاس كن گن مويد باو ورنغا عطري كترجيم تان مويد باو دون تا مستحب وغير سي نماز عيد بايد باو إيتي فياق بايد باو نتانا سنة زيارة إمام حسين سنة و دعای ندبه زر باید پو امام زمان علیه الصلاة والسلام فیق پی فراغ نبربین وقت چیگ ترسیگ زرین چیگ ندبه تان چیگ فریاد تان دی دعای ندبه پو زر باید پو یران نغا مستحبین و امام زمان علیه الصلاة والسلام فیق پی یاد وقت چا دعای فرج یران نغا استلاوت بچا اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم عجل فرجه وسهل مخرجه واجعلنا من خير أعوانه وأنصاره وصلى الله على سيدنا ونبينا محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم عن أعداءهم أجمعين ينتنغن مكنا مخصوص التماس دعاء